شاء الله ما شاء الله حياكم الله. بسم الله الرحمن الرحيم قل هو الله قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم قل هو الله. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم. ما شاء الله. আমরা সকলেই বলি আলহামদুলিল্লাহ, আরো ইমানি আওয়াজ দিয়ে বলি আলহামদুলিল্লাহ।